جی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب اج ماشاءاللہ تن پٹھاں دی لاٹ لیاندی ہے، پیور مدرسہ نسل دیاں۔ تو برا ویڈیو نال رہے، ویڈیو نوں سکپ نہ کریا کہ انشاءاللہ تہانوں اچھی طرح انفارمیشن دیواں گے۔ تے پہلے نمبر تے ماشاءاللہ آ گئی پیور ماشاءاللہ مدرسہ نسل دی پاٹھی نے، بالکل چٹے تل دے وچ نے اور کھٹی چینی ماشاءاللہ پاٹھی نے پئی۔ ماشاءاللہ پٹھ دے کناں دے لاپر بھی برا چیک کر سکدے نے، چنگے لمبے کن، لمبی ویل which اور لمبی گردن دے وچ نے اور دم بالکل تیر آلی کار سدھی اور خوبصورت ماشاءاللہ فیس بیوٹی دے وچ نے اور ڈیمانڈ ہی بالکل جائز اور معقول ہوسی۔ تے کھیری پاٹھی نے برا، اوہدی عمر 10 توں 11 مہینے نے اور کراس بھی ہوئی ہوئی ہے جناب، حوانہ چڈا بھی بنا رہی ہے، لیکن سودا برا خالی دا ہونا ہے، کیونکہ جو بھی ڈیٹیل دیونی انشاءاللہ کنفرم دے۔ ویکھو جی حوانہ چڈا پٹی کھڑی، بنائی کھڑی ہے۔ تے لو برا چارہ بھی کھوا کے وکھا رہے کہ صحت مند اور ماشاءاللہ ایکٹیو بھی نے۔ تے تن دی تنے پٹھاں ہی ماشاءاللہ نسلی نے۔ تے ریٹ تھوڑی سوچ توں کم، لکھ آلی بریڈ ہے، لیکن تہانوں ہزاراں روپے ملسی۔ تے لو برا دوسرے نمبر تے آ گئے نے ماشاءاللہ بھی کھٹی مکھی چینی نے، دو داندی نے پئی اور ماشاءاللہ طوطا فیس ہے، چنگی جھالر اور ماشاءاللہ ویل بھی زبردست، دم بالکل تیر آلی کار سدھی۔ تے کناں دے لاپر بھی ماشاءاللہ چنگے لمبے کن اور پیر بنن، کیونکہ تہانوں ویڈیو بنا کے چیک کرواونی ہے، ایسے کر کے پیر بننے ہن۔ تے لو برا بھی چیک کر سکدے نے۔ ویکھو جی، ایڑ آلیاں کول لیمنے، جیہڑے ایالی ہوندے انہاں دے کول لیمنے۔ ویکھو جی، اتھے کراس بھی ہو جاندیاں، لیکن ویکھو جی، ساڈا سودا خالی دا ہوندا ہے۔ تے لو برا، اے ماجڑ نسل ہی نے پئی، اگلی سائیڈ تے حوانے چڈے تے جھالر ہی سو، اور اے بڑے کم بکری دی جھالر ہوندی ہے اس طرح دی، اور اے نشاندہی ہوندی بھی چنگے دودھ آلی بکری بنسی۔ تے لو برا، اس تو بعد چارہ بھی کھوا کے وکھا رہے ہیں کہ صحت مند اور ماشاءاللہ ایکٹیو، تے ڈیمانڈ ہی تھوڑی سوچ تو کم ہوسی انشاءاللہ۔ تے لو برا، اس تو بعد تیسرے نمبر اور آخری نمبر تے ماشاءاللہ پٹھ آ گئی نے۔ لو برا، جھالر چیک کرو اور کناں دے لاپر ماشاءاللہ کمال دے، وائٹ اکھ ماشاءاللہ طوطا فیس اچ نے اور بالکل ریشم آلی کار پشم اور چنگے ہائٹ قد آلی نے۔ بندے نوں نال کھڑا کرن دا مقصد ہوندا کہ تہانوں ہائٹ قد دا بھی پتہ لگے۔ تے برا، اے پٹھاں پئیاں، اگر تسی مدرسہ منڈی دا وزٹ کر لو یا کسے فارم والے برا کول پتہ کر لو تے نال دیاں پٹھاں، تے کم از کم ایک ایک پٹھ تہانوں 55، 60 ہزار روپے تو گھٹ ایک پٹھ نہیں ملنی۔ لیکن اپنا او ریٹ نہیں ہونا نے، تہاڈی سوچ تو بھی کم۔ انشاءاللہ سکرین تے دتے ہوئے نمبر تے رابطہ کرنا نے، انشاءاللہ تہاڈے رابطے دی قدر ہوسی اور تسی خود آکھسو کہ فوجی بھائی دل خوش ہو گیا اور سوچ تو بھی کم ریٹ۔ انہاں دی ہائٹ 33، 34 انچ انہاں دی ہائٹ نے، 33 انچ انہاں دی کنفرم ہے، کیونکہ 33 تو 34 انچ ہی بڑی ہائٹ کرنا کافی زیادہ ہوندی ہے، گھٹ نہیں ہوندی۔ تے لو برا، دو داندی نے، تے لو برا، حوانہ چڈا بھی بنائی کھلوتی، چیک کر سکدے نے برا۔ اور جنہاں کہ بھی جنہاں گارنٹی شدہ گبھن ہے، لیکن سودا خالی دا ہونا۔ لو برا، اس تو بعد تہانوں سار وکھا رہے ہیں۔ ویکھو جی، پوری ڈیٹیل دے رہے ہیں، اس طرح تہانوں کوئی ویڈیو بنا کے نہیں چیک کراوے گا۔ تے لو برا، چارہ بھی کھوا کے وکھا رہے ہیں کہ صحت مند اور ماشاءاللہ ایکٹیو بھی نے۔ تے تینے دے تینے پٹھاں جس ویراں نوں چاہیدے جناب، سکرین تے نمبر چل رہے، اس تے رابطہ کریا ہے۔ انشاءاللہ تہاڈے رابطے دی قدر ہوسی اور مناسب ریٹ تے ملسی۔